دا پا عباس باندې الله کړه احسان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے دا سعد خان و علی شاہ گل ریحان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے خیست ختم القرآن دے درت دا خاطر خوشاليږي لسیها خور پتا نازيږي لسیها خور پتا نازيږي درته دا خاطر خوشاليږي لسیها خور پتا نازيږي لسیها خور پتا نازيږي درته دا خور تو بدوای پما گران دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے دا پا عباس باندی اللہ کڑے احسان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے دا سعد خان و علی شاہ گل ریحان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے خیست ختم القرآن دے ضیاء الرحمن دا گل پشانو لکه دستور داسمانو لکه دستور داسمانو ضیاء الرحمن دا گل پشانو لکه دستور داسمانو لکه دستور داسمانو نن پا بچی خو گلا ډیر مهربان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے دا پا عباس باندی اللہ کڑے احسان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے دا سعد خان و علی شاہ گل ریحان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے خیست ختم القرآن دے درتہی با مرجان گلونا شندلی دی پمینا مینا درتہی با مرجان گلونا شندلی دی پمینا مینا درتہی با مرجان گلونا شندلی دی پمینا مینا درتہی با مرجان گلونا شندلی دی پمین مینا یا خوشالی در رحمت عظیم باران دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے دا پا عباس باندی اللہ کڑے احسان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے دا سعد خان و علی شاہ گل ریحان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے خیست ختم القرآن دے دتر حکیم تزرگی سر ضیاء اللہ تت بہتر ضیاء اللہ تت بہتر دتر حکیم تزرگی سر ضیاء اللہ تت بہتر ضیاء اللہ تت بہتر دے برکتو ننن مکور گرا روخان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے دا پا عباس باندی اللہ کڑے احسان دے ماشاءاللہ ماشاءاللہ
خیست ختم القرآن دے دا سعد خان و علی شاہ گل د ریحان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے خیست ختم القرآن دے احسان اللہ ترائی هارونا ورترا وڑی سر گلونا ورترا وڑی سر گلونا احسان اللہ ترائی هارونا ورترا وڑی سر گلونا ورترا وڑی سر گلونا عبد الستار و ترانی خستنات خوان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خست ختم القرآن دے دا پا عباس باندی اللہ کڑے احسان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خست ختم القرآن دے دا سعد خان و علی شاہ گل د ریحان دے ماشاءاللہ ماشاءاللہ ننی خیست ختم القرآن دے دا ښکلی نظم د ناظري د ختم لپاره په اواز د قاری عبدالستار او ریکارډ شو په القاری سټوډیو کې موبایل نمبر یاد ساتئ 0347 98 51 793 خیست ختم القرآن دے